السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ مولو ڪلام واهه ڪنهن خوب چيو آهي تون جنهن جي ويجهو هوندو آهين اهو وڏو خوش نصيب هوندو آهي خوش نصيب آهن اهي انسان جن کي خوب صورت خوب سيرت محبوبن جو ساٿ ميسر آهي واهه ڪنهن خوب چيو آهي، تون جنهن جي ويجهو هوندو آهين اهو وڏو خوش نصيب هوندو آهي. خوش نصيب آهن اهي انسان جن کي خوبصورت، خوب سيرت محبوبن جو ساٿ هوندو آهي، محبوبن جو ساٿ ميسر آهي. گلن جي خوشبو، سچي محبت، چانڊوڪيون راتيون. گلن جي خوشبو، سچي محبت، چانڊوڪيون راتيون. خوش قسمت آهي اهو ماڻهو جيڪو فطرت کي اپنائيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، تون جنهن جي ويجهو هوندو آهين اهو وڏو خوش نصيب هوندو آهي. خوش نصيب آهن اهي انسان جن کي خوبصورت، خوب سيرت محبوبن جو ساٿ ميسر آهي. سچ ڳالهائڻ، ڪوئل جي ڪوڪ، بارش جون بوندون، پرخلوص ماڻهو. سچ ڳالهائڻ، ڪوئل جي ڪوڪ، بارش جون بوندون، پرخلوص ماڻهو. سرشاري شگفتگي، گل کي ڪهڙي خبر، منسوب ٻي حڪايت هوا کان آهي. واهه ڪنهن خوب چيو آهي، تون جنهن جي ويجهو هوندو آهين، اهو وڏو خوش نصيب هوندو آهي. خوش نصيب آهن اهي انسان جن کي خوبصورت، خوب سيرت محبوبن جو ساٿ ميسر آهي. تقريبن پختگي کي پنهنجي نظر سان ڏسندا آهن. تقريبن پختگي کي پنهنجي نظر سان ڏسندا آهن. گلن سان محبت دل کي نرمي ۽ حساسيت بخشيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، تون جنهن جي ويجهو هوندو آهين اهو وڏو خوش نصيب هوندو آهي. خوش نصيب آهن اهي انسان جن کي خوبصورت، خوب سيرت محبوبن جو ساٿ ميسر آهي. پر زندگيء جا تجربا اسان کي حقيقي پختگي سيکاريندا آهن. پر زندگيء جا تجربا اسان کي حقيقي پختگي سيکاريندا آهن. چنڊ ڏسڻ سان محبت دل ۾ سڪون پيدا ڪندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، تون جنهن جي ويجهو هوندو آهين اهو وڏو خوش نصيب هوندو آهي. خوش نصيب آهن اهي انسان جن کي خوبصورت، خوب سيرت محبوبن جو ساٿ ميسر آهي. انهن ماڻهن سان ملاقات ٿي ويندي آهي ڄڻ در حقيقت اسان کي مضبوط بنائيندا آهن. انهن ماڻهن سان ملاقات ٿي ويندي آهي ڄڻ در حقيقت اسان کي مضبوط بڻائيندا آهن. ڀلائيء سان محبت انسانيت پيدا ڪندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، تون جنهن جي ويجهو هوندو آهين اهو وڏو خوش نصيب هوندو آهي. خوش نصيب آهن اهي انسان جن کي خوبصورت، خوب سيرت محبوبن جو ساٿ ميسر آهي.